بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، میݙے سامعین، دلبر مولئی دا تساں کوں سلام پہنچے۔ اڄ میں خوش قسمت وی ہاں، ٻہوں خوش تھیا ٻیٹھاں۔ راجن پور ضلع دی ابھی چنڈ وچوں تحصیل جامپور دا ہک ٻہوں وݙا ادبی شہزادہ، ہک عظیم یوٹیوبر اور نامور صحافی اور امدانی برادری دا ہک نامور فرد محترم جناب ممتاز طارق خان اساݙے ایں غریب خانے تے، اساݙی ایں لائبریری تے، ساݙے ایں ویڈیو چینل تے تشریف گھن آئن۔ میں جناب طارق صاحب دا ٻہوں ہی شکر گزار ہاں کہ آپ تشریف گھن آئن۔ طارق بھائی، ماشاءاللہ، تہاݙیاں ٻہوں وݙیاں وسیب دے حوالے دے نال اچھی معلومات، مختلف عنوانات دے حوالے دے نال۔ میں چاہساں میݙے اپݨے دوست، تساں اپݨے یوٹیوب ناظرین ہن جیڑھے وی سلام پیش کرنا، تہاݙا شکریہ ادا کرنا، تساں میکوں ایں لائق سمجھے، اپݨے نال ٻلہائے وے۔ تساں کیونکہ ہک ٻہوں وݙی علمی ادبی شخصیت ہو، تہاݙے نال مل کے یقیناً خوشی تھئی اور باعث افتخار وی ہے میݙے واسطے۔ میں بیسیکلی جیڑھا ہے نا، میݙے اندر ہک آکھ گھنو صحافی لکیا ہویا ہا۔ شاعری میں ہی بھنی ترٹی کریندا۔ ماشاءاللہ۔ مشاعرے وی پڑھیم، لیکن اوکوں کتابی شکل نہیں سے ݙیوا سڳے، او ساݙی نااہلی آکھو۔ ادب نال مطلب ہک قسم دا شوق ہے، طبیعتاً رجوع ہے، رجحان ہے ایں پاسے۔ تے صحافت جیڑھی ہے نا، او بیسیکلی میں 4، 5 سال ہوں کریندا پیاں اخبارات دے وچ وی، لیکن میں کݙاہیں ایز اے صحافی آپ کوں متعارف نہیں کروایا۔ ٹھیک۔ کیونکہ ساݙے معاشرے دے وچ جیڑھی صحافت دا رنگ ہے نا، اوکوں زرد آکھ سڳدو، زرد مطلب صحافت۔ پازیٹیو نہیں وی آکھ سڳدے، شاید ایہا وجہ ہے۔ بالکل۔ تے اوں اندر دے صحافی کوں میں جیڑھا ہے نا سوشل میڈیا دے تھرو، اڄ کل اے پاور رکھدے معاشرے دے وچ۔ بالکل۔ تے سوشل میڈیا دے تھرو آ کے نا اپݨا اظہار، بھی ہک ایسا فورم ہووے جنوں تو بندہ اپݨی مرضی مطابق ڳالھ کر سڳے، جتھاں کوئی روکݨ والا نہ ہووے، ٹوکݨ والا نہ ہووے۔ بہت خوب۔ لیکن مزاجاً شائستہ ہاسے، سنجیدہ ہاسے، او ہوں قسم the content جیڑھا ہے ݙیوݨ دا لوکیں کوں او ارادہ کیتے۔ بہت خوب۔ یوٹیوب چینل بݨائے، لوگ بݨیندن ایکوں مطلب روزگار دا ذریعہ۔ اساں روزگار شوزگار کر کریں، ہر شے کوں سیٹل کر کریں، جیلے فارغ تھیوں اساں یوٹیوب بݨائے چینل۔ بہت خوب، بہت خوب۔ مطلب اے مطمع نظر ہے ہی کائنا کہ ایندے جو پیسے ہوسن تے کمیسوں تے گزران چلیسوں۔ زندہ باد۔ الحمدللہ ٻال ٻچے سب کجھ جیلے سیٹل تھی ڳئے، کوئی کم ہی کیتے ہن سی، کوئی جاب ہئی، اوں کنے فری تھی کے پچھے آیوں اساں اے یوٹیوب والے پاسے۔ اور الحمدللہ پذیرائی ملی ہے۔ میں آپ توقع کائنا ہم کریندا کہ میکوں اتنی پذیرائی ملسی۔ بہت خوب۔ الحمدللہ شاید اچھی ڳالھ سݨݨ والے، اچھی چیز ݙیکھݨ والے لوگ موجود ہن حالی وی دنیا دے وچ۔ بہت خوب۔ بے شک ولگیرٹی ہے، نیوڈیٹی ہے، لوگ مطلب فحاشی عریانی پسند ہی کریندے پن، انہاں دی وی ویورشپ ہے پئی۔ اے انہاں دا اپݨا ایہو ہے۔ اساں بیسیکلی ہیں واسطے آئے ہاسے، اپݨے ہک شوق دی سمجھ گھنو تسکین کرݨ دے واسطے، اور مطمئن ہیں کہ اساں جیڑھا کجھ کرݨ آئے ہاسے او ٹھیک کریندے پئے۔ بہت خوب۔ جی۔ ہر حاکم شاہ سکندر نئیں، ہر نوکر مخلص قمبر نئیں۔ میݙا دلبر دور منافق ہئی، ہر جبہ پوش قلندر نئیں۔ میݙا اے قطعہ بیسیکلی ممتاز طارق خان دی ذاتی زندگی اور اوندی شخصیت دی عکاسی پیا کریندے۔ کہ بغیر کہیں طمع دے، بغیر کہیں لالچ دے اپݨی خدمات سر انجام ݙیندا پئے۔ میں اپݨے خاص طور تے جیڑھے میݙے تساں ویور ہو، میݙے جیڑھے تساں ݙیکھݨ والے سامعین ہو، ناظرین ہو، میں تساں دے کنے ہک سپیشل طور تے گزارش وی کریساں، میݙے بھرا دے چینل دے اگر پہلے تساں ممبر کائن وے تے تساں انہیں دے چینل دے ممبر وی بݨو اور او چینل دا تعارف ممتاز صاحب خود کرویندن۔ جی، میݙا چینل دلبر مولئی صاحب وکھری ڳالھ دے ناں نال ہے۔ ٹھیک۔ سرائیکی دے وچ اونویں تاں ہݨ میں اردو ہی ٻول سڳداں، انگلش وچ گزارا کر سڳدوں، لیکن اساں جیڑھے ویلے اپݨے وسیب دی ڳالھ کریندوں نا، جی۔ تے او سرائیکی میکوں ٻہوں پیاری لڳدی ہے، ماء ٻولی ہے۔ اور اے ہک وسیع ترین لینگویج ہے۔ ایندے ہک ہک لفظ دے اٹھ اٹھ مطلب ہن۔ بہت خوب۔ تساں اتھاں استعمال کر سڳدو، اتھاں کر سڳدو، ایویں مطلب ہے۔ ہیں واسطے سرائیکی دے وچ اے چینل ہے میرا بھراوو، ایندے اتے تہاکوں سنجیدہ کنٹینٹ ملسی۔ بہت خوب۔ سلجھی ہوئی ڳالھ ملسی، مصدقہ ڳالھ ملسی۔ اے اگر تساں مطلب کوئی دوست شوقین ہووے رونق میلے دا، اس قسم the content میں معذرت نال کائنی بݨیندا۔ جیویں ہݨ دلبر مولائی صاحب ہن، انہیں نال میں آیا ٻیٹھا، میکوں یقیناً دلی خوشی تھیندی پئی ہے۔ ایسے لوگیں کوں پروموٹ کرݨ، اڳوں آنݨ، معاشرے دیاں جیڑھا مثبت اقدار ہن، انہیں کوں تہاݙے سامݨے پیش کرݨ۔ اور میں ہر ڳالھ، ہر ویڈیو، ہر ٹاپک ایں نیت نال کرینداں کہ ایندے چوں کوئی مثبت رزلٹ ݙے کے تہاکوں ونڄوں اور لوگ پسند کرن۔ انہاں ٻہوں شکریہ۔ میں تہاکوں انہیں دی جیڑھی سفارش ہے، او قبول کریسو، اوسو میرے چینل دے اتے۔ دلبر صاحب، میں اے آکھی ونڄاں کہ چینل کوں وزٹ کرو، ہک ݙو ویڈیو میرے ݙیکھو، تہاکوں آون پسند، تہاکوں دلبر صاحب دی سفارش ہی اچھی لڳسی۔ بہت خوب۔ میݙی ریکویسٹ تے اتے پچھے عمل کرائے چا، نہ ہووے تہاݙے مزاج مطابق کوئی ضرورت نہیں۔ ماشاءاللہ۔ میں ممتاز خان طارق دی خوبصورت گفت دی تائید وی کرینداں اور نال اے وی اپیل کرینداں، میں سارے یوٹیوبر دوستیں کوں، صحافی دوستیں کوں، شعراء حضرات کوں، اپݨا نثر نگار حضرات کوں اور کہیں قسم دے حوالے نال جیڑھا وسیب دی این جی اوز لیول they اتے یا جیڑھے لیول they وی وسیب دی خدمت کریندے پئن، انسانیت دی قدریں دی اپݨا پامالی دے حق اچ کوئی نہیں، بلکہ انسانی قدریں دے پرچارک ہن۔ میں انہیں سارے دوستاں کوں دعوت ݙینداں، آؤ میرے چینل دے اتے، آؤ میرے ٻانہہ ٻیلی بݨو، میرے ساتھی بݨو، اور انشاءاللہ اساں سارے ڄݨے رل مل کر کنے وسیب دی خدمت کروں اور اتھوں دے مسائل حل کرݨ وچ اساں اپݨا کردار ادا کروں۔ سارے دوستاں دا شکریہ، بڑی مہربانی، خدا حافظ۔